أهلا وسهلا ومرحبا بالتيموات الباهين العاقلين. نعرف مش برشا. على كل يوم حضرت لكم جو قديم شوية لكنه كيما يقولوا old but gold. هو البطل المعروف من أواسط الفيديو، من أول أبطال الفيديو جيمز تيمواتي، هذا دونكي كونغ في جو اسمه دونكي كونغ كانتري تروبيكال فريز. جرافيكمون رغم الجو قديم الا انه لليوم ياسر مزيان ونجم يلقى بلاصتو بسهوله في لي جو دوجوردي، والموديليزاسيون هايله، لي ديكور كولوري وياسر ديتايي وفيهم ان ديزاين سبيسيال برشا وياخذ فاسيلمون اون نوت دو 19 sur 20. هذا أول جو هبط en haute définition، وهو جو دو بلاتفورم فين لا فامي كونغ لوت كونتر لي فايكينغ اللي جاو يحبوا يحتلوهم من لي مير دو نور. الجوابيليتي روعة، نجمو نختاروا نلعبوا بدونكي او ديدي او ديكسي او حتى كرانكي، وبالطبيعة كل واحد عنده الجيم بلاي الخاص به ولي موفمون سبيسيو نتاعو، والمانيابيليتي كيما عودتنا نينتندو تقرب للبيرفكسيون، والبريزون مان ياسر فاسيل، والجو يستعمل شوية فلس ويبعد على الكومبلكسيتي. البوند صغنية برشا ونحسوا فيها عالم على روحه، دي برويتاج انو بلو انفيني، الموزيكات داكومبانيومون ممتعين، وزيد لي دوبلاج ولي سينماتيك مخدومين بالكدا. في الجو نلقاو 6 جزر مختلفة لازمنا نتعداهم بالوحدة، نجمو نلعبو اون سولو او زادا اون كوبيراسيون مع واحد من اصحابنا. دونكي كونغ تروبيكال فريز نجمو نقولوا عليه اون ريفيرونس دي جو دو بلاتفورم الكل، ممتع غني برشا مزيان لأبعد الحدود، فيه اون دوري دو في كبيرة برشا. جوابيليتي ممتعة، ننصح به التيموات الكل، وهو ديسپونيبل على الويو والنينتندو سويتش، وما ننساوش ما نلعبوش برشا على الكونسول والبي سي والموبيل. اتوت. تيمواتي الباهين لابليكاسيون موبيل اليوم هي بلاتفورم اسمها بايام، وديدية للتيموات اللي عمرهم من 3 ل 10 سنوات، وفيها باش نلقاو ملتيتود دابليكاسيون اللي اخترناها اليوم اسمها بايام سكوبي. سكوبي على ديكوفيرت دو كور هومان هي سيري دو دوكيومنتير باش تفسر لنا كيفاش يخدم جسد الانسان عن طريق سكوبي، واللي هي اون بتيت باكتيري روبورتير تحوس في بدن الانسان كيما تحب، وهكا تنجم تعرف الفونكسيونمون نتاعو بالكدا. Te montrer tout ce qui se passe à l'intérieur du corps humain, là où je vis. Lui, tu le reconnais?
c'est Antoine, mon hôte. Les oreilles permettent à Antoine de savoir d'où provient un bruit, d'écouter. هوني مثلا نشوفوا نفهموا طريقة عمل الأذن وكيفية وصول الصوت لها وبعد المخ، وهذا الكل نراوه في ان بون ديسانيمي يفسر مليح الأطوار والمراحل الكل بشوية بشوية. L'oreille se compose de l'oreille externe, de l'oreille moyenne et de l'oreille interne, et chaque partie joue un rôle important. سكوبي تعمل انترفيو للنورون الجلوبول روج وتفكلنا وتحللنا طريقة عمل كل عضو من أعضاء الجسد من المخ حتى للساقين، وهكا نتعرفوا على كل أسرار الإنسان وتكوينه. On capte les sons environnants. Le conduit de l'oreille, comme son nom l'indique, le conduit jusqu'au fond de l'oreille. Au fond du conduit, le son frappe le tympan. Une membrane tendue qui vibre. في الابليكاسيون هذه باش نلقاو 8 ابيزود منهم لو غو لو دوغا لو سيستيم نيرفو لو سيستيم immunitaire لا ديجيستيون سيركولاسيون etc. Le marteau va actionner à son tour l'enclume, puis l'étrier. Ces trois os qui se trouvent dans l'oreille moyenne sont les plus petits du squelette. Ils effectuent un travail mécanique. En bougeant, ils vont amplifier. برشا أسئلة باش نلقى لهم إجابة واضحة وبطريقة بيداغوجية ممتعة تخلينا نفهم ونستوعب ما ننساوش الكمية الهائلة من المعلومات المهمة. Regarde de plus près. La cochlée abrite des cils qui baignent dans un liquide. Eh bien, quand ce liquide remue sous l'effet des vibrations du son, il entraîne les cils dans son mouvement. Et en bougeant, les cils envoient des signaux électriques au cerveau par le nerf auditif. بيان في العموم هي بلاتفورم تعطينا برشا إضافة وتعلمنا برشا حاجة جديدة وبطريقة طريفة وأوريجينال تخلي تيمو منا يعرف معلومات جديدة ويقوي ثقافته العامة. Et voici Antoine, mon hôte. Elle, c'est Alix, sa meilleure copine. Il leur tarde de devenir adolescents à ces deux-là, comme leur champion de skate préféré. Voyons ce qu'il se passera à ce moment-là. À la puberté, entre ses 12 et ses 16 ans, le corps d'enfant d'Antoine se transformera peu à peu en corps d'adulte. C'est l'adolescence. بايا نلقاو ديسپونيبل على الاي او اس والاندرويد. احنا نتلاقاو الجمعه الجايه في تيمو كلوب ديجيتال جديد مع جو ابليكاسيون ا ديكوفرير. ديسي لا قعدوا عاقلين، ردوا بالكم على رواحكم، نحبكم. باي باي. Ici, on est prêt pour le jour J. Le moment venu, on enverra des hormones, des substances chimiques naturelles, dans le sang d'Antoine. C'était Scoopy, la bactérie reporter, en direct du corps dans lequel elle vit. Plus une question à perdre sur le corps humain? Demande-moi et j'enquête pour toi.